Donc d'abord غادي نشوفوا les instruments اللي كيتبدل لهم السميه. دونك هنايا غنشوفوا 4 éléments وهنايا 4 éléments. مي باش يجينا الحفظ ساهل هو راه طونك عندنا هنايا 4 دونك لانفيرس 4. دونك سوا غادي نحفظ هاد لا بارتي ونعرف اوتوماتيكمون لوطخ بارتي او نحفظ هاد لا بارتي ونعرف اوتوماتيكمون هاد لوطخ بارتي. دونك هنايا en cas de surliquidité la banque va nous donner des avances à 7 jours. Alors là, en cas de surliquidité, la banque va nous demander des reprises de liquidité à 7 jours. Donc, normalement, là-bas, il est que le premier pas. En cas de sous-liquidité, que tu es dans la banque, nous en tant que des banques, que vous avez un flux, vous êtes en sous-liquidité, ce n'est pas un problème. Vous avez des avances pendant 7 jours. Je suis dans la banque, vous avez un flux, donc il va nous faire des reprises. Il va reprendre la liquidité pendant 7 jours et après il va nous redonner avec des intérêts. La différence entre cette réserve, c'est que la réserve monétaire obligatoire qui m'a rajouté les résumés, Inch'Allah, c'est un dépôt sans rémunération. Par contre, c'est un crédit en contrepartie des intérêts ou un dépôt avec des intérêts. Par exemple, la banque de un flux, دازت الوقيته رداتهم لينا غتزيدنا لي زانتيغي. هنا حنايا تسلفنا الفلوس من عند لا بانك غادي نردو ليها ابخي بلوس لي زانتيغي. ابخي عندنا هنايا لي زافونس ا 24 heures. وعندنا هنايا فاسيليتي دو ديبو ا 24 heures. Donc, normalement, c'est le même raisonnement. Je l'ai dit, peut-être la durée. Mais cette journée, 24 heures. Cette journée, 24 heures. Et aussi, l'initiative. Les banques commerciales, comment qui créent l'initiative? Sur l'appel d'offres, la banque تعيط لنا كتقول لنا صور اجيو ديو الفلوس لا هاكو الفلوس. Par contre, هنايا avance à 24 heures ولا facilité de dépôt à 24 heures هنايا à l'initiative des banques commerciales. بحال les banques commerciales ما كيديروا le premier pas vers la banque. كيمشيو سوا كيطلبوا منها des avances سوا كيخبيو عندها الفلوس. C'est clair? Donc après دابا غادي نشوفوا le problème ديال sous-liquidité et sur-liquidité d'autres instruments. أول instrument غادي نشوفوا هنايا l'open market. Donc, on a vente des bons de trésor. On a achat des bons de trésor. Donc, vous savez, c'est quoi les bons de trésor? Les bons de trésor, pour nous, ce sont des obligations de l'État pour financer l'activité d'elle. Donc là, j'ai un petit rappel, le marché des TCL, le cours le marché des SUNEF, l'eau, les bons de trésor, ils sont très bien expliqués par le cours. Donc, le marché de trésor, les bons de trésor, c'est un moyen de refinancement des banques. Donc, pour faciliter l'idée, بالنسبه لكم راه هذوك الشيما هنايا نديرو مثلا لا بانك واقفين هنايا وعندنا لي بانك واقفين هنايا. هنايا عندنا السور ليكيديتي يعني لا بانك غتحاول تحيد لا ليكيديتي لي بانك. دونك اشنو غادي دير؟ انا مثلا عندي هنايا لي بون دو تريزور. انا لا بانك عندي لي بون دو تريزور. دونك جو vais vendre, c'est la vente, et je vais reprendre la liquidité. C'est bon? Donc là-bas, maintenant, les bons de trésor. هي غادي تبيع لهم les bons de trésor وغادي تاخذ من عندهم
la liquidité. Par contre, dans le cas de l'achat des bons de trésor, on va choisir le schéma. On a la banque, on va les banques. هذه المرة لا بنك كتشوف بان لي بنك خاصينهم الفلوس دونك اشنو غتمشي دير لي بون دو تريزور دابا كاينين عند لي بون دونك il va acheter وغتعطيهم لا ليكيديتي سي بون دونك لو فيت ديالهم هنايا كانوا يدوم لي بون باعوهم ليهم صافي دازت ديك لا بيريود سور ليكيديتي ابخي لاحظنا بان لي بون ولا عندهم سو ليكيديتي ولاو محتاجين الفلوس بزاف كما كتعرفوا راه يقدر في الشهر مثلا لي بون عندهم سو ليكيديتي اللي هي مهمه بزاف علاش حيت في الشهر لي بون كاملين كيعمروا لي كاب ديالهم والناس كيبداو كيتيريو لي سالير دونك فاش الدوله فاش الناس كيبداو كيتيريو لي سالير راه لا ليكيديتي كتولي كتسيركولي بزاف في ليكونومي ولي بون كتقلل عندهم لا ليكيديتي دونك في هذا لو كا بوتيتر لا بون غادير لانفيرس غتلاحظ بان لي بون عندهم لي بون دو تريزور دونك اش غنقولوا معطيوني دوك لي بون دو تريزور وهاكو لا ليكيديتي حيت لا بنك هنايا ولا لا بنك راه عندهم بزاف ديال لي شوا دونك راه كاينين بزاف ديال لي شوا ولكن لو شوا اللي كتبان لهم في هاد لو كا مزيان مثلا هو اروح هادوك لي بون دو تريزور هاكو لا ليكيديتي حتى يقدر يدوز هاد لو بروبليم دو سو ليكيديتي باش ما نطولش عليكم بزاف غادي نمشيو نيشان للسوابس دو شونج باش ما ناخذوش عاوتاني حيز كبير هنايا ونعاونوا هذا الشيما غناخذوا لو كا ديال فوند دو devise achat de devise donc عندنا vente de devise achat de devise غنستعملوا نفس الشيما غير ان الديفيز غنديرو بلو فير وليو ديال لي بون دو تريزور ممكن يكون عندنا ديفيز مثلا نعتبر الاورو ديفيز اولا ممكن ديروا نتوما دولار يعني سو سون دي ديفيز لابا ممكن تبيع ديفيز لي بون وتاخذ من عندهم لا ليكيديتي يعني تاخذ من عندهم لا موني ناسيونال حيت بالديفيز ما يقدروش يعطيو دي كريدي دونك ما يقدروش يسببوا لينا في الانفلاسيون سي بون دونك فلاشا دو ديفيز عاوتاني غادي نحط هنايا دونك ديفيز دونك هنايا كنحاولوا اننا ناخذوا الديفيز من عند لي بنك ونعطيوهم لا ليكيديتي دونك جاشيت مثلا الاورو وكنعطيوهم الدرهم المغربي باش نقدر نعاونهم في السو ليكيديتي ديالهم علاش حيت هما خاصهم لا ليكيديتي السيوله المغربيه يعني خاصهم الدرهم ما خاصهمش الديفيز وهما ديجا عندهم الديفيز دونك لا بنك كتقرر تاخذ من عندهم الديفيز باش تعطيهم لا ليكيديتي ولا بقيتو عارفين على الكور ديال لا بوليتيك مونيتير راه الديفيز كيعاوننا في لا كرياسيون مونيتير او la création de la monnaie nationale. C'est une contrepartie de la masse monétaire. On a les réserves internationales nettes, ou là qu'elles se mettent créant sur l'extérieur. Donc, هادشي باش نحاربوا الشوماج. في هذا الطابلو دابا قدامكم عندكم لي انسترومون لي بلوز امبورطون اللي عندكم في الكور ديالكم اللي خاصكم تركزوا عليهم اللي غادي يجي ان شاء الله كيسيون كونسيون يقول لك relever l'instrument, relever l'action, اعطيني المانيبيولاسيون ديالها، اعطيني l'objectif. Donc, là, je vais vous nashrah les objectifs de la politique monétaire.